تربت یونیورسٹی ءِ لاء ڈیپارٹمنٹ ءِ نیمگ ءَ یک مراگشے برجم دارگ بوتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ اے رپورٹ ءَ۔ لاء ڈیپارٹمنٹ ءِ چیردستی ءَ یک مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءَ نودربراں مزنیں کچے ءَ بہر زرت۔ مراگش ءِ تہا شعر و شاعری، کوئز راؤنڈ، ڈرامہ و دگہ بازیں انٹرٹینمنٹ بوت۔ مراگش ءِ ہاسیں مہمان ڈپٹی کمشنر کیچ بشیر احمد، رجسٹرار فاروق بلوچ، پروفیسر گل حسن، سینئر وکیل عبدالحمید بلوچ و سیشن جج نذیر احمد کچک ساڑی اتاں۔ لاء ڈیپارٹمنٹ ءِ ایچ او ڈی نسیم بلوچ ءَ گوشت۔ اے ذریعہ بگوشاں کہ جو استے مئے کجام ٹیچر پنکچوئل ایں، بیسٹ ایں، ہارڈ ورکر ایں اور موسٹلی کہ جو استیں کجام گیشتر مارا ایڈوائز داں۔ ما ہمے واسطہ یک ایویلیوشن کتا، یک اسسمنٹ کتا اسٹوڈنٹانی کرا اور آئی رزلٹ پازیٹیو اتکا۔ اور ما اسٹوڈنٹانی واسطہ ہم لہتے ایوارڈ ریزرو کتا کہ ویل ڈسپلنڈ ایں اور کہ ٹاپر ایں، کہ بیسٹ ایں اور کہ ہارڈ ورکر ایں، تاکہ یک انسپائریشنل میسج برو اور دگہ اسٹوڈنٹ آئین بگنداں، موٹیویٹ بباں اور فردر آ ہم ڈسپلن بوگے یا ٹاپ کنگے یا بیسٹ بوگے کوشش بکناں۔ مراگش ءِ گڈسرا نودربراں شیلڈ و داد دیگ بوت۔ سرفراز شاہ، وش نیوز۔